نعرہ سندھ دوستو ساتھیو جی ایس ایم ماں پانچ طرفا پانچ پارٹی طرفا پارٹی ساتھین کی طرفا تا سبنی جو تھورا تو آیا تو آسان سد تے آیا جے نام بابا سی چیو کچھ کرسیوں خالی ہیں یہ کو مسئلہ کونے کو ऐं मां दोस्त इनाम अब्बासी जे जीअ समाज में शमूलियत जो दिलि जे गहराईअ सां ख़ैरु मक़दम कयां थो ऐं इनाम अब्बासी जो अॼु इहो ऐलान करणु वञण त मुख़ालिफ़ तहरीक जे जज़्बे खे जे आइन मुताबिक़ मूंखे लॻे थो छो त जीअं मुंहिंजे साथियुनि अॻु में वरी वरी चयो त इहा उहा तहरीक ई जंहिंमें सियासी अॻुवाणनि सियासी कारकुननि सां गॾु उस्ताद शागिर्द अदीब लेखक कहाणीकार इहे सभु शामिलु हूंदा हुया। इनाम अब्बासी न रुगो नओंपो जो पब्लिशर आहे पर हू पाण हिकु लेखक आहे, हिकु मज़मून नगार आहे, हिकु अदीब आहे ऐं उन हिन ॾींहं ते ऐं जीअं समाज खे हुन जिदोजहद जे लाइ पंहिंजी जिदोजहद लाइ मुंतखबु कयो। मां हिनखे मुबारकबाद ॾियां थो ऐं उनखे भलीकार बि चवां थो ऐं सिर्फ़ु एतिरो हुनखे मां यकीन ॾियारे सघां थो त जेकी उमेदूं रखी हिन पार्टीअ में शामिलु थियो आहे मूं समेत सभई कारकुननि खे इनशाला हू उन्हनि उमेदुनि उन्हनि मयारनि ते पूरो लहंदे ॾिसंदो। ऐं पोइ जीअं हुन चयो त असां तवको कयूं था त ॿिया दोस्त बि असांजी जमायत में ईंदा, पर उन लाइ मां इहे नथो चवां। जीअं मुंहिंजे ॿियनि दोस्तनि बि चयो त तव्हां सियासत में ज़रूरु अचो, इहो असां सभई चवंदा आहियूं। मां बि हमेशह अॼु वरी चवां थो सियासत में हर सिंधी माण्हूअ खे अचणु खपे, सियासत खां सवा निजात न आहे। बाक़ी सियासत थींदी ज़रूरु कंहिं न कंहिं सियासी पार्टी ऐं प्लेटफॉर्म तां, उहो तव्हांजो इख़्तियारु आहे कहिड़ी पार्टीअ में वञो था। सभिनी खे तव्हां ॾिसो, उन्हनि जे प्रोग्राम खे ॾिसो, उन्हनि जे किरदार खे ॾिसो, उन्हनि जे कारकुननि जे किरदार महिनत खे ॾिसो, जंहिंखे तव्हां सम्झो त इहो सिंध जी निजात जे लाइ लीडर सही आहे या जमायत सही आहे, तव्हां हुन में शामिलु थियो। जेकॾहिं इहा सोच करण खां पोइ जीअं समाज तव्हांखे ठीकु लॻे त पोइ तव्हांखे फ़र्ज़ु थिए थो त जीअं समाज जो साथ ॾियो। असां ईअं कुझु न करे सघंदासीं। सिंधी अवाम में सिंध जी निजात जी ज़मानत ॾेई सघे थो, को बि लीडर का बि पार्टी नथी ॾेई सघे। उहे लीडर असां केतिरा ॾिठासीं सिंध सतह जा, पाकिस्तान सतह जा, जिन वॾियूं दावाऊं कयूं पंहिंजे पोइलॻनि खां नारा हणायूं त फलाणो सिंध जा मसाला हल कंदो, फलाणो अवाम जा मसाला हल कंदो, पर पोइ वक़्तु आयो त उन्हनि खे पंहिंजी जान बचाइण जे लाइ वरी बि उन्हनि माण्हुनि खे ख़ासि तौरु सिंध जे माण्हुनि खे अपीलूं करणियूं पियूं त असांजी जान बचायो, छो त फ़ैसिला कुन ताक़त अवाम आहे। तंहिंजे करे तव्हांखे सियासत ऐं मैदान में ज़रूरु अचणो पवंदो, वञण मुख़ालिफ़ तहरीक जो बि इहो ई पैगाम आहे। वञूं त जे ठहण उन जी तारीख़ उन जे मक़सदनि ते मुंहिंजे साथियुनि तव्हांखे कुझु ॿुधायो ऐं जीअं उन्हनि इहो ॿुधायो या बि हक़ीक़त आहे। हक़ीक़तूं ॾाढियूं अफ़सोसनाक बि थियनि थियूं, पर उन्हनि हक़ीक़तुनि खे बि असांखे उनजो ज़िक्र करिणो पवंदो, उन्हनि खे मुंहुं ॾियणो पवंदो त वाकई सिंध जा केतिरा नौजवान जिन मां केतिरा
سیاسی پارٹین سان شامل ہوئے کمپرس سیاسی پارٹین سان شامل ہوئے سندھ جے خوشحال مستقبل جا خواب دسن تھا ان قسم کھڑن تھا ان کے سندھ جے ویجے ماضی جے تمام وڈے تمام خطرناک منصوبے ان ختم کرنے جی تمام شاندار جدوجہد جی خبر ہی نہ یہ تاریخ بدائے تھی تو جن کے پانچ ماضی کے وسار وہ پانچ مستقبل بچائے سکند ہی نہ قوم ان کے اساں کے یہ ضرورت محسوس تھی جا سلمان جوڑن جو وی کریم چانڈے تاج آڈو رکھی کترا سینئر دوست ان کے یقین خبر ہوں پر کچھ نوجوان کے لیے جی مجھے بے ساتھی محمد ہاشم چھو تو یہ ڈیئن اصل جی ملائد آئیں ان مقصد ہوں ایکڑو تو وہ جی جدوجہد تھیں وہ ایک کامیاب تھی کن جدوجہد میں اصان کے مان قربان دے قربان تھی ویا تو ان قربان میں اصل اتساہ وٹوں یہ ڈسوں تو وہ جدوجہد اج کے حالت میں اج جن مصیبت میں آئیں ان میں اصان کے کہڑی رہنمائی دے تھی کہڑو اتساہ ہوجی تھی وہ جدوجہد ان میں اتساہ وٹھی اج کی جدوجہد جا گھٹ گیڑ رستہ متعین کروں یہ اصانو مقصد ہوں تو دوستو ایکڑی گال اج کل اکثر مانو چوندا ہیں تو بابا یہ جلسہ جلوس یہ بکھڑ تالوں یہ مظاہرہ یہ ہانے پرانی گال تھی وئی بس ہانے اسمبلی میں بٹے کمپرس مانو ونجن تو سندھ جو مسئلو حل تھی ویندو ہانے ادا یہ ہی مسئلو آ بابا یہ مسئلہ یورپ کے لیے آ یا اصان ہے یورپ میں تو ایکڑو مانو جے کدیں مرے تو انہیں کو دہشت گرد بس چاڑے تو ملک جی وزیر اعظم پانچ غیر ملکی دورو ختم کرے اتنے پہنچی وجے تھی ہنگامی اجلاس تھن تھا پارلیمنٹ جو اجلاس تھے تو ان جا حل گولیا وجن تھا ہتڑی تو روزانہ سون کے تعداد میں مانو مرن تھا گھر ویٹھے مانو مرن تھا مسجد میں مندر میں مانو سون کے تعداد میں قتل کیا وجن تھا کیر پوچھے ہی کون تو یورپ سے کیں تھا بھیٹ جو ان کے اتے ہکڑے ریاست میں پر ہکڑی کاؤنٹی جن کے ضلع چے تو ان میں بے میں مانو وجے تو ان کے ضلع چھدیندڑ کاؤنٹی چھدیندڑ ان میں ویندڑ بنی کا نو آبجیکشن سرٹیفکیٹ وٹنو پے تو پو وجے تو ہتے لکھن کے تعداد میں دھاریا مانو روز اچن تھا نرگو سندھ کے وسیلن تے قابل تھن تھا سندھ کے ملکیتن تے قابل تھن تھا اوے سندھ کے مانن کے نصیحتوں کن تھا ڈکٹیٹ کن تھا اوے انہن کے چون تھا اساں دے حکمن تے ہلو اساں چون تھا تے جی یورپ میں تھے تو اسمبلی پارلیمنٹ کے ذریعے سب مسئلہ حل تھیندا تو ونیونٹ جی تحریک انہی دے لئی اساں کے بالکل ایکڑی واضح نشاندہی کرے تھی جی کریم صاحب تاں کے بدھایو تاں پڑھیو ہوندو تو ونیونٹ سندھ جی اسمبلی پاس کیو یا بی گال ہے تو انہیں اسمبلی پہری ونیونٹ خلاف قرارداد پاس کی پر پو ممبر تو وہی آ نا مسئلہ یہ آ تو مڑس کی خبر تو تڈ پوندی ہے جی مل مصیبت کی گھڑی اچے نا جی مل چیلنج ساموں اچے نا تو جی مل ایوب کھوڑے کے ڈنڈو ہتھ میں دئی اختیار ڈنا ویا تو ہاں ان اسمبلی ممبرن کے سدھو کرے ان کو کرائے تو جے کے موبے وطن مانو ہویا جی ایم سید جڑا جن کے سمجھوں دئی اسانجے اثر میں نہیں دا ان کے جیل میں ودھوں باقی بین کے دابا دئی یا لالچوں دئی ان اسمبلی کا پاس کرایاں سوڈہ اسمبلی جی سوڈہ ممبرن جی اسمبلی ہی ہکڑا جیلن میں آ ہکڑا انڈر گراؤنڈ تھی ویا باقی جی دوست جو تو 96 ممبر موجود آ ان میں صرف چین جن ان حق میں ووٹ نہ ڈنو
صرف چین جنن ان جے حق میں ووٹ نہ دنو باقی بین سب بنی انن جے حق میں ووٹ دنو ونن پاس تھیو نے اسمبلی دے ممبرن کے اوے بو نہ وقت جو کو سسٹم ہویو عام رائے ان وقت نہیں پر ایک ٹیکس لیندڑ مانو اوے چنڈی نہ پر چنڈل نمائندا انن ونن تو سنجے متا مڑیو پو جگہ مغربی پاکستان جی اسمبلی ٹھائی وہ مجھے دوست تاں کہ ہم بدائیو تا انہا اسمبلی خود پانچے ڈیتھ وارنٹ تے صحیح کئی انہا مغربی پاکستان جی اسمبلی جگہ ونیونٹ جی اسمبلی انہا متفقہ قرارداد پاس کئی تے ونیونٹ غلط تھیو آئیو ختم تھن کھپی پوچھا تھیو اوے دوست جی کے چون تھا تا اسمبلین جی ذریعے سب حق ملندہ انہن کے خبر ہوں دی نہ تا خبر انہن کے ہجن کھپے تو ونیوں تو نہ ٹوٹو انہا کرا داد جے نتیجے میں وہ اسمبلی ٹوٹی وئی انہن ممبرن کے گھر موکلیو ویو انہن کے جو ویو تو تاں کے یہ اختیارن جلا مقرر نہ کہو ویو تو تاں یہ بنیادی فیصلہ کہو اوے اسٹیبلشمنٹ کر دی تاں کے پانچ روز مرہ جے صوبے دار مختار رکھنے بدلی کرانے دا رکھو بیا تیس تیں پانا کے محدود کہو وہ اسمبلی ختم کئی وئی ہاں یو صحیح جے دوست جے کا پہری پاکستان میں مارشل لا لگی ایوب خان جے ذریعے سربراہ ان وقت اسکندر مرزا ہوئے پر مارشل لا صرف آرمی چیف لگائے تو سکے جے کو ایوب خان ہوئے جنرل اسکندر مرزا ایوب خان کے ذریعے معرفت مارشل لا لگ رہی ان جو بنیادی مقصد یہ ہو تو ونیوں کے ٹٹن کا بچایا ونے نہ تو ان اسمبلی تے قرارداد تے عمل تھنو ہو ان کرے ان کے ٹوڑیو ویو تو جی ونیوں برقرار رہے یہ اسا کے واضح پیغام دیجئے تو یہ اسمبلیوں جدو جہد جو حتمی میدان نہ ہے نہ ہاں ہکڑو وہ بھی میدان آئے एतिरो करे सघिजे थो त उते बि वञी सिंध जे मसइलनि ते को मोबे वतन माण्हू हुजे त उहो ॻाल्हाए सघे थो जीअं असां जलसनि जुलूसनि में सिंध जे मसइलनि जो उपटार कयूं था ईअं हू करे सघे थो पर इहे मसइला हल नथियूं कनि ऐं इहो बि असांखे ॾिसणु खपे दोस्त चई विया आहिनि इहा जीअं समाज जी पॉलिसी आहे त लीको कढणु खपे ॾाही माण्हुनि चयो आहे त तव्हां दोस्त ऐं दुश्मन खे सुञातो त तव्हां अधु जंग खटी वरितो इहा ग़लति ॻाल्हि आहे केतिरा दोस्त चवंदा साईं सिंध हींअर ॾुखी सूरत हाल में आहे तंहिंजे करे का बि इख़्तिलाफ़ी ॻाल्हि न कयो कंहिंखे बि ख़राब न चओ असां चऊं था त सिंध تمام خطرناک تمام ڈکھی صورت حال میں ضروریات اختلافی گالیوں کہیں ونن ضروریات لکیر کڈی ونے ضروریات سندھ دوست سندھ دشمن عوام دوست عوام دشمن بے ضمیر با ضمیر مانن دے وچ میں لکیر کڈی ونے تنے جنگ کھٹ بھی ونجن کا مذاق کی گال کان ہی سندھ تے 5000 سالن کا حملہ تھیندا آیا ہن قبضہ تھیا ہن پر انہن کدے بھی سندھ جو نالو ختم نہ کیو سندھ جی سنیاں انہن ختم نہ کی یہ پہلو دفعہ ہو پاکستان دے فریم ورک میں سندھ جی وجود کے ختم کیو ویو ऐं तव्हांखे ॾिसणो पवंदो त हिन 5000 साल जे बदतरीन सिंध दुश्मन फ़ैसिले में केरु किथे बीठो हो उन बुनियाद ते अॼु जा ऐं आईंदड़ जा फ़ैसिला करणा पवंदा जेकॾहिं सिंध जे हक़नि जी जिदोजहद में कामयाबी माणणी आहे दा जॾहिं مارشل لال ہیں اسکندر مرزا ائیں ہن جگہ پہری کابینہ ٹھائی اسمبلیوں ختم کرے مارشل لال گئے جگہ پہری کابینہ ٹھائی ان
में जनाब ज़ुल्फ़िकार अली भुट्टो शामिल हो उन उतां पांजी सियासत जी शुरुआत कई वरी 20 दिन खां पो 7 अक्टूबर 58 ते मार्शला लगी 27 अक्टूबर ते जनरल अयूब खान इस्कंदर मिर्ज़ा खां जनरल आज़म बियन जनरल के जरिए इस्तीफा वठाए उनके बेदखल करे मुल्क बदर करे पान इक़्तदार ते वेठो उन्हें नई काबीना ठाई उन्हें काबीना में जनाब ज़ुल्फ़िकार अली भुट्टो शामिल हो एयर मार्शल असगर खान पंजे किताब में लिखे दो सियासत उनकी कड़ी भी हुए एयर मार्शल असगर खान के ईमानदारी से को भी मानू एतराज न करे सको पांजे किताब में लिखे दो मां उन वक्त एयरफोर्स जो चीफ हुयस जैन जो असेंबलियों डिजॉल्व थियूं तो एकड़ी रिसेप्शन ही उन्हें में वजीर सफीर भी शामिल हो या आसाम शामिल हो या से उते गुफ्तगू पे हली तो भला हाने छा थींदो